Our topic today is about pigmentation and depigmenting agent. So we will talk about the main cause of discoloration in the skin, and this is really a topic that we will call it hot topic in cosmetics, since many females like to have a skin tone with no difference in their in the color. So if there's any melasma, any skin discoloration, we will talk about it and how we're gonna manage this disorder. Pigmentation process. Melanocyte, if you remember, this is the cell that is found in the basal cell layer. This is the basal cell layer, which is the deepest layer of the epidermis, where melanocytes is located. Melanocyte, as you can remember, it is a dendritic star cell. Dendritic, yani cells has dendrites, yani has finger-like projections, where melanin is synthesized. The melanocytes considered the large factory where melanin is synthesized. So when the skin synthesizes melanin, it will release the pigment granule or the melanin into the basal cell layer, and then after differentiation of the basal cell layer to reach the upper layer of the epidermis, which is the stratum corneum, will get the color of our skin. So so the skin tone will be appear after the stimulation of melanocytes to produce pigment granule or melanin after the keratinization process. And of course, the keratinization process depends on the age of the individual. That's why we have to know that we have either immediate tanning or delay tanning. What is the difference between immediate tanning or the delayed tanning? Immediate tanning, it will reach a maximum after 24 hours, and then it will fade away. Of course, in the immediate tanning, what will happen? There will be photo-oxidation of the pre-existing melanin or melanin precursor. But in delay tanning, the melanocytes start will be stimulated and synthesize more melanin, and then when it releases the melanin into the basal cell layer, the basal cell layer will hold with it the melanin granules. So when it differentiates to reach the upper layer of the epidermis, then we'll get the delay tanning. The delay tanning reaches the maximum after 3 weeks, which depends on the keratinization process. Now, what is melanin? Melanin is a pigment. It is a photoprotective pigment. It is a polymer of phenolic, polymer of phenolic compound. This melanin function to protect our skin from the damaging effect of UV light. So without melanin, our skin will not protect us from the damaging effect of UV light. Then we'll get cancer or burn or whatever. Melanocytes, as we said, it is the cell that is found in the epidermis. Where in the epidermis? In the deep epidermis. Where in the deep epidermis? In the basal cell layer. Now, we have people known as albinos. These albinos, they have unpigmented skin. Do they have melanocytes? Yes, they have melanocytes. But they do not produce melanin because of genetic problem. Okay? Why we have different skin tone? Why my color is مثلاً white or type 1, type 3? Why we have this different skin tone? The skin tone depends mainly on the size
of melanin granule, this melanin granule, it depends on its size and the distribution of this melanin granules, then we'll get different skin tones. But it does not depend on the number of melanocytes. It depends only on the depends on the size of melanin granules and on the distribution. I want first to remind you of the UV lights. We have UVA, UVB and UVC. UVA الwavelength تبعتها من 320 إلى 400 نانومتر. UVB من 280 إلى 320 نانومتر. And the UVC that does not reach the earth from 200 nanometer, hey, very damaging to the cells. It is cytotoxic. 200 to 280 nanometer. So this UV will not be reached to the earth because it is protected from reaching the earth from the ozone layer. Now there is أنا بدي أسميها يعني like a قاعدة. إنه تتذكروا هاي القاعدة إنه shorter wavelength more energy وبالتالي more damage. فمعناته مين اللي إلها more damage أكتر؟ ال UVB لأنها هي إلها shorter wavelength فالدمج أكتر، فبتعمل لنا UV مثلا مسؤولة إنها بتعمل لنا burn، وهي الريسبونسبل يعني هي المين كوز اوف كانسر. وإشي مهم كمان اليو في بي مهم للبرودكشن او الستيميليت فيتامين دي برودكشن ويتش بروموت ذا ابزوربشن اوف كالسيوم. عشان هيك هاي وحده من الاشياء اللي احنا عندنا اياها نقص في الكالسيوم، لانه وي دو نوت اكسبوز اور سكن تو ذا يو في لايت. بتعرفوا انه في بالسكن في بريكورسر اسمه 7 دي هيدروكوليسترول، هذا بصير له فوتولايز باي يو في بي تو ذا برو فيتامين دي 3 ويتش از ذن كونفرتد تو فيتامين دي 3 اللي هو الكوليكالسيفيرول. Without UVB it will not be converted to cholecalciferol or vitamin D3. هلا ال UVA احنا دائما نحكي المسؤولة عن ال wrinkles هي ال UVA. ليش ال UVA مسؤولة عن ال wrinkles؟ لأنه it can penetrate deep, can penetrate to the dermis. يعني كل ما بتكون ال wavelength طويلة بتكون ال energy قليلة لكن ال penetration عالي. ف it can penetrate through the dermis and reach the collagen and cause cross link لل collagen. تذكروا حكينا واحد من أسباب ال wrinkles أو التجاعيد هو ال cross linking of ال collagen، وبالتالي بصير هذا ال collagen easily crack. فال wavelength that has a longer wavelength أو ال UV that has longer wavelength will penetrate deeper through the dermis, also responsible for cancer. في many studies shows that also it plays a role in cancer, especially melanoma. بالنسبة لكمان نقطة تانية حكيتها أنا برضو في مرة من المحاضرات، إنه UVA can pass through the glass. فإذا أنت قاعد جوا الغرفة وفي glass the UVA will reach to your skin but UVB will not. فإذا أنت بدك تعرض حالك لل UVB علشان مثلا يصير في stimulation لل vitamin D you have to open the window. Okay. خلينا نرجع هون، حكينا تقريبا غطينا كل النقاط اللي بدي أحكيها. هلا نشوف البيجمنتيشن بروسيس. زي ما حكينا الميلانوسايتس هي الفاكتوري، سوري الميلانوسايتس هي الفاكتوري ذات برودوس ميلانين. اوكي ات از لوكيتد زي ما شفنا في البيزل سيل لاير، ان ذا بيزل سيل لاير طبعا. فاول ستيج او في البيجمنتيشن بروسيس اللي هي بنسميها الانيشال فيس او الاكتيفيشن فيس، لازم يصير في عندي اكتيفيشن للميلانوسايتس. ففي عندنا هرمون ذات انيشيت الميلانين برودكشن ويذن ذا ميلانوسايتس، يعني هاي الميلانوسايتس
في عندها ريسبتورز، وهاي الريسبتورز إشي من هدول الريسبتورز للهرمونز، رح نشوف إيش هم الهرمونز. إشي ريسبتورز ريليتد للستريس هرمونز اللي بفرزها الستريس، ومثلا إشي ريليتد ل نفرض اللي هم بنسميهم احنا الايفكت اوف يو في لايت، فبرضه هاي بتعمل لنا ستيميوليشن للميلانوسايتس ثرو ريسبتور ذات از لوكيتد اون ذا ميلانوسايتس. سو فيرست وي هاف تو اكتيفيت الميلانوسايتس، اذا ذس از ذا انيشال فيز اللي هي الاكتيفيشن. السكند فيز هي البرودكشن او السينثيسيس، هي البرودكشن فيز او سينثيتك فيز. الميلانوسايتس نفسها will not produce melanin. في عنا small factory in the melanocytes بنسميها ميلانوزوم. فالميلانوزوم هي حقيقة is aggregation of enzyme, is aggregation of enzyme that is responsible for the production of melanin. فخلينا بس خلينا أكتب لكم what do mean by melanosome. Melanosome إذن هم عبارة عن aggregation, enzyme aggregation, enzymatic aggregation that is responsible for the production of أكتبها أحسن aggregation of enzyme. Of enzymatic process, of enzymatic process. Then the pigment is synthesized within the melanosomes. After a series of complex reactions, في عنا many reactions will involve in the melanosome, in the melanosome which is found in the melanocytes. بصير في عنا aggregation of enzyme in order to start synthesizing the melanin. Then a full melanin is formed. هاي الفول الميلانين شو بنسميها؟ خلينا أحطها هون، بنسميها pigment granule, pigment granule أو melanin granule or melanin granule. هاي pigment granule that is devoid, devoid يعني ما فيها no, devoid, devoid of enzymatic activity. بس كلها full of enzymatic activity. كلها full of what? Of melanin. هاي الجرانيولز full of melanin ما فيها أي enzyme. The last stage اللي هي ال final stage بنسميها ال expression phase where the بصير في عنا distribution للpigment granules. In the final or distribution phase أو بنسميها ال expression phase حقيقة مادة مش ميلانوسوم، هي pigment granule أو الميلانين granule. Pigment granules are transported للكيراتينوسايتس، بصير لها deliver to the keratinocytes، علشان بعد ما يصير لها deliver للكيراتينوسايتس اللي هي عنده the basal cell layer بصير لها طبعا differentiation until it reach the surface of the epidermis اللي هو الستراتم كورنيوم where melanin become visible to the naked eye and we can tell that the patient or that person has tanning or has melanin. هاي هي رسمة بتوضح لنا كيف بيصير في عنا activation للميلانوسايتس. لما يصير في عنا activation للميلانوسايتس بيصير عن طريق طبعا مثلا الهرمونز أو whatever، بيصير في عنا أول إشي aggregation of enzyme اللي هم الميلانوزومز، aggregation of melanosome. عند الميلانوزوم بتم تصنيع ال different type of melanin عن طريق الأمينو أسيد تيروسين. التيروسين بتحول إلى دوبا، والدوبا بتحول إلى دوبا كروم دين دايهيدروكسي إندول أو دايهيدروكسي إندول كاربوكسيليك أسيد. then it will form different type of melanin اللي هم الإيوميلانين أو الفيوميلانين، اللي هم واحد إيوميلانين والتاني اسمه فيوميلانين. طبعا هون بيعتمد، هلا رح نحكي عنهم كمان شوي. الايوميلانين هو يعتبر البلاك براون كلر، وهذا يعتبر الريد كلر او ريد يلو كلر. طبعا هون بدنا انزيم، الانزيم التيروزينيز. التيروزينيز هذا بيعمل اوكسيديشن للتيروسين بيحوله لدوبا، وبرضه في انزيم ثاني بيشتغل عليه اللي هو البيروكسيديز. البيروكسيديز برضه انفولد ان اوكسيديشن اوف دوبا او تيروسين انتو دوبا كروم. فهدول الانزيم اللي انفولد ان ذا سينثيسيس اوف الميلانين والايوميلانين.
طبعا هدول الانزيم بيعملوا اوكسيديشن اوف ذا تايروسين، فبالتالي اذا بتلاحظوا معظم الدي بيجمنتنج ايجنت شو بيعملوا، بيعملوا انهيبيشن للانزيم تايروسينيز، فبالتالي ات بلاي ار ميجر رول ان ذا ميلانين فورميشن. فاذا انا عملت انهيبيشن لهذا الانزيم خلص بعمل انهيبيشن للميلانين فورميشن. فمعظم الدراجز اللي بيستخدموا از زي ما بيحكوا بيعمل انهيبيشن، انه يعمل انهيبيشن للتايروزينيز. هاي واحده من يعني سجستد ميكانيزم اوف اكشن، انه انا امنع الكونفرجن اوف تايروسين للاكسيدايز فورم اللي هم الدوبا او الدوبا كروم او الدوبا كينون. او كمان ممكن اشتغل على البيروكسيديز. البيروكسيديز برضو اذا عملت له انهيبيشن، بس ما في صدى كتير على الدراجزات اللي انهيبت البيروكسيديز، لانه انفولد برضو ان ذا فورميشن او ان ذا اوكسيديشن اوف الدوبا والتايروسين. هنا بفرجينا انه اليو في لايت هي الموست يعني زي ما بسموها deleterious effect on the skin, and it causes stimulation or hyperactivation of the melanocytes, وبالتالي increase the conformation of melanin. هلا نحكي شوي شوي عن الاكتيفيشن عن الثري فيسز. اذا حكينا في عندنا ثري فيسز فور ذا فورميشن اوف ميلانين. اول فيس اللي هو سميناه احنا الاكتيفيشن فيس، اول فيس. اذا في ثري فيسز: اكتيفيشن فيس، سكند فيس سينثيتيك فيس او البرودكشن فيس، واخر فيس سميناه الاكسبريشن فيس. under normal circumstances ما عندي انا شمس ولا عندي اي شيء يعمل لنا activation للميلانوسايتس، في عندنا هرمونز responsible for the production of melanin او activation of melanocytes. اول هرمون لازم نعرفه اسمه melanocyte stimulating hormone، ال MSH melanocyte stimulating hormone. اوكي، هذا responsible، هذا the most important one that is responsible for the activation of melanocytes. طبعا ال MSH هو class of peptide hormone. طبعا it is produced by cells in the intermediate lobe of the pituitary gland. فincreasing ال MSH in human مثلا during pregnancy أو when taking estrogen, this will cause pigmentation. عشان هيك لما الواحدة تصير pregnant بزيد ال MSH وبالتالي بزيد ال activation of the melanocyte. بالإضافة لل ال MSH برضو ال ACTH also involved in the activation. هذا another hormone برضو involved in the activation of melanocytes اللي هو ال adrenocorticotropic hormone also involved in the activation of melanin from the melanocytes. هدول الريسبتورز they are found where they are found in the surface of the melanocytes. ف when we have MSH normally بدون اي in under normal circumstances، عشان هيك احنا عندنا different زي ما حكينا عندنا different type of skin tone، كله بيعتمد على الاكتيفيشن اوف ذا ريسبتور باي ذا ذيس هرمونز ال MSH او الادرينوكورتيكوتروفيك ريليزنج هرمون. They will bind to a specific receptor either on the melanocytes and then they will cause activation of the melanocytes. This binding activates the melanocytes to turn on the synthesis of melanin. هلا في عندنا نقطة مهمة، إنه ليش أنا عندي different skin tone مع إنه ممكن يكون عندي the same amount of MSH in that person, in the blood of that person. This will depend on the variation in the hormone receptors. وبالتالي variation in the receptor in the melanocytes causes people not to respond similarly to normal level of MSH. That's why we have different skin color skin hair حتى color that depends on the number of receptors, hormone receptors that is found in the melanocytes. Okay. Second phase اللي سميناه احنا synthesis phase.
طبعا وين بصير synthesis؟ في الميلانوزوم بصير في عنا aggregation of enzyme that will leads to the formation of a small factory بنسميه الميلانوزوم. Following then the activation لما يصير في عنا activation للميلانوسايتس عن طريق الهرمون هذا normally مش عن طريق شمس ولا عن طريق stress ولا عن طريق أي شيء. صار في عندي activation للميلانوسايتس عن طريق ال MSH وال ACTH بصير في عنا البرودكشن او synthesis of الهرمون بعد ما يصير في عنا aggregation of melanosome. The melanocytes becomes begin the synthesis of melanin. في عنا 3 main chemical reaction that exist within this within the synthesis of the face. هنشوف ايش هم ال 3 main reaction. طبعا اول اشي تذكروا انه بصير في عنا برضو خلينا اكتب لكم اياها اول شيء aggregation of enzyme عشان يكونني aggregation of enzyme of enzyme عشان يكون لي اللي هم الميلانوزوم. In the ميلانوزوم بيتم تصنيع اللي هم الميلانين. In the ميلانوزوم. Okay. فقلنا في عنا 3 reaction main chemical reaction that exist within the melanosome to synthesize اللي هو اللي حكينا عنهم to synthesize الميلانين. أول إنزيم أول رياكشن اللي هو involve tyrosinase. tyrosinase هذا إنزيم بيحول التيروسين. خليني أرسمكم شكل التيروسين. هذا شكل التيروسين. في عنده هيدروكسيل جروب هون وطبعا عنده كاربوكسيليك أسيد هون وهون عنده على الألفا كاربون في عنده أمين. هذا أمينو أسيد. تيروسين إذا أن أمينو أسيد. هذا اسمه تيروسين. عن طريق الإنزيم تيروسينيز. طبعا قلنا الإنزيم تيروسينيز and peroxidase. كمان تذكروري كمان peroxidase involved in the oxidation of تيروسينيز. شو بيعطيني؟ بعطيني الدوبا. كيف شكل الدوبا؟ هذا شكل الدوبا. عمل إذا oxidation. شو بيضيف؟ بيضيف oxygen group. فضاف لي hydroxyl group. فكل شيء the same بس إنه شو ضاف لي؟ hydroxyl group. وهذه NH2. هذا اسمه دوبا. اذا انزيم اسينشال هذا الانزيم التيروزينيز اسينشال ان ذا اي هو حتى بلاي ميجر رول ان ذا سينثيسيس اوف ميلانين. بدونه خلص ما بتتحول التيروسين لاول الى الدوبا وبعدين للديفرنت نقول سينثيتك باث واي اوف ذا دوبا. فا ات فانكشنز تو كونفرت تيروسين اللي هو هذا امينو اسيد زي ما اتفقنا ذيس از ان امينو اسيد تو ا كيميكال كومباوند اسمه دوبا. دوبا طبعا is not an amino acid بس التيروسين is an amino acid. هلا التيروزينيز كمان convert لاحظوا شو بعمل التيروزينيز كمان convert الدوبا to دوباكينون. الدوبا للدوباكينون برضو حطوا لي تيروزينيز والبيروكسيديز لانه في بعض الدراسات بتلاقي انه اذا عملنا انهيبيشن للبيروكسيديز رح نعمل انهيبيشن كمان للفورميشن اوف دوباكينون. كيف شكل الدوباكينون؟ هذا شكل الدوباكينون. هاي الدوباكينون بدل او اتش بدل او اتش لما كانوا في الدوبا صاروا كيتون عشان هيك سمينا الدوباكينون. طبعا هون كاربوكسيليك اسيد وهاي ان اتش 2. اوكي هلا الستيب احنا قلنا 3 مين رياكشن. اخر رياكشن بقول لك الدوباكينون شو بتحول؟ بتحول الى ون اوف ذا تو تايبس اوف ميلانين اللي هو الفيوميلانين والايوميلانين. صعب ارسم لكم اياهم بس الفيوميلانين عشان يتحول اللي هو سميناه هذا الناس اللي عندهم ريد هيد بنسميهم ريد هيدد هو اللي بيعطيني الريد يلو كلر. عشان هيك ليش في عندنا ديفرنت سكين تون؟ ده بيعتمد على نوع الميلانين اللي طلعت اما فيوميلانين او الايوميلانين اللي هي البلاك بنسميها بلاك براون اللي بتعطيني بلاك براون كلر. فبيعتمد على الريشيو اوف هدول التو تايب اوف ميلانين فراح يعطيني ديفرنت سكين تون. الفيوميلانين لازم تكون الانفايرمنت ريتش وذ امينو اسيد اسمه سيستيين. هلا رح نحكي عنه. لما تكون هاي الانفايرمنت ريتش وذ سيستيين رح يكون لي سيستيين بيدخل في عمليه البوليمرايزيشن اوف ذيس دوباكينون او الفينولز اند ات ويل فورم وات ات از كولد اللي هو الفيوميلانين.
لايت ميلانين اللي هو الفيوميلانين اللي بيعطوني هذا اللي هم بسميهم احنا ريد هيد الفيوميلانين بروديوس وين ذا انفايرمنت ريتش ويد امينو اسيد اللي اسمه سيستين. اما الدارك ميلانين اللي هو الايوميلانين هذا بروديوس ان ذا ابسنس اوف ذا امينو اسيد. طبعا احنا رح نشوفه انه بما انه عندنا ديفرنت سكين تون اذا وي هاف ديفرنت ريشيو اوف ايوميلانين وفيوميلانين ديبيندينج اون ذا انفايرمنت اف ات از ريتش ويد سيستين اور نوت. ناو all three reactions occur inside زي ما حكينا اللي هو اسمها الميلانوزوم. ميلانوزوم again is what is aggregation of enzyme which is located when in the melanocytes. هلا لما يصير لها packing بتصير لها كلها full الميلانوزوم full with melanin the melanin now is ready to be delivered to the skin اللي بنسمي هلا الفيس الاخير اللي بنسميه الاكسبريشن فيس. لما تصير فول باكت فول وذ الميلانوزوم باكت فول وذ ميلانين بنسميها اجين بيجمنت جرانيول او ميلانين جرانيول مش بنسميها ميلانوزوم. فانا كل شيء يعني مسمى ميلانوزوم بنظبطه هلا. اوكي هلا اللاست فيس احنا حكينا في عنا 3 فيسز اللي هي الاكسبريشن فيس. الاكسبريشن از ذا بروسيس ثرو ويتش الباكجد ميلانين will be brought to the surface of your skin after عملية زي ما حكينا الكيراتينيزيشن and can be seen from the naked eye and you can see the color of your skin. إذا لازم يصير أول إشي بما إنه الميلانوسايتس موجودة تحت في البيزل سيل لاير بعد ما تعمل ديستريبيوشن ل البيجمنت جرانيول then it will be differentiated until it reach the upper layer of the skin اللي هي الستراتم كورنيوم then the melanin become visible to the naked eye and you can see the color of your skin. هذا اسمه الاكسبريشن فيس. طبعا الاكسبريشن فيس once the melanin has been produced and packaged into the مش ميلانوزوم خلي عشان هيك انا قلت لكم بدي اظبط لكم اياها into pigment granule او ميلا او ميلانين جرانيول لانها شو معنى كلمه pigment granule يعني هلا بطلت عباره عن جرانيول full of melanin ما فيها اي enzymatic activity. The melanocytes initiate delivery process and pushes the melanosome out to the ends of its numerous dendritic like arms. As the melanosome reach the ends of these dendrites like arms, طبعا هون صار اسمهم زي ما حكينا كمان pigment granule reach the ends of the dendrites like arms, they are transferred from the melanocytes بتروح للadjacent layer of the keratinocytes. These melanin filled keratinocytes then make their way to the surface of the skin and then the melanin become visible to your eye. This will result in our skin tone or skin color. This distribution is so efficient that a single melanocyte can deliver pigment granule can deliver حوالي 1 pigment granule can be delivered to over 30 keratinocytes pigment granule. فهذا distribution of 1 pigment granule can be distributed to 30 keratinocytes. خليني ارسم لكم اياها هون بالله هلا عشان تعرفوا كيف الميكانيزم. قلت لكم ارسم لي احكي لي الميكانيزم of different drugs شو بتتوقع ايش their mechanism. هلا انا برسم هاي dendritic cell اللي هي melanocytes. Normally زي ما حكينا في عنا receptor هذا receptor اللي هو نفرض ال MSH رح يعملنا activation ل بيجي ال MSH بيرتبط مع receptor بعمل activation لل melanocytes بيصير في عنا aggregation of enzyme بنسميه هذا الميلانوزوم هاي الميلانوزوم. هلا ان ذا ميلانوزوم بصير تصنيع بصير سينثيسيس اوف ميلانين عبين ما تصير كلها عباره عن لما يتصنع بالميلانوزوم بتصنع طبعا زي ما حكينا بتصنع في الميلانوزوم تايروسين بتحول الى دوبا بعدين بتحول الى دوباكينون بعدين بتحول دوباكينون بعدين بتحول الى بعدين ايش بتحول؟ بعدين بتحول قلنا الى الايوميلانين والفيوميلانين، ايوميلانين بيعتمد على الانفايرومنت الفيوميلانين، اوكي؟ هلا اند ميلانوزوم لما تصير كلها فول اوف بيجمنت شو بنصير اسمها؟ هاي بصير اسمها بيجمنت جرانيول
هلا شو بصير البيجمنت جرانيول؟ بصير لها مايجريشن. هاي البيجمنت جرانيول بصير لها مايجريشن تو ريتش ذا اند اوف ذا دندرايتس. صار لها مايجريشن لما توصل لما تصير فول اوف بيجمنتس صار اسمها بيجمنت جرانيولز. بصير لها مايجريشن انتل ات ريتش ذا اند اوف ذا دندرايتس. هاي الاند اوف دندرايتس اوكي الاندز اوف ذس الدندرايتس احنا بنسميها يعني زي الايد. بعدين بصير ريليز اوف البيجمنت جرانيول. وين بروحوا؟ بصير لهم ريليز على البيزل سيل لاير اللي هم على الكيراتينوسايتس. بصير ريليز تقريبا قلنا زي ما حكينا بصير ريليز وان بيجمنت جرانيول كان ريليز تو اوفر تو مور ذان 30 شو اسمه كيراتينوسايتس. فلو سالتك انت بدك تصنع دواء كيف بدك تصنع الدواء انه يعمل انهيبيشن للبيجمنت فورميشن او للميلانين سينثيسز، بايش بتفكر اول شيء؟ اول شيء بفكر انه انا بدي اعمل انهيبيشن للريسبتر، بدي امنع انه الميلانوسايت ستيميليتنج هرمون انه تو بايند تو ذا ريسبتر. فمثلا اصنع دواء بيشبه الام اس اتش، فبدل ما يصير بايندنج للام اس اتش على الريسبتر يصير بايند للدواء تبعي، وبالتالي بعمل انهيبيشن للسينثيسز او الاكتيفيشن اوف ميلانوسايتس. هاي اول شيء بتفكر فيه. ثاني شيء بفكر فيه اني امنع الاجريجيشن اوف الميلانوزوم، يعني امنع الانزيم، يعني امنع الفورميشن اوف ميلانوزوم. ثاني شيء بفكر فيه امنع الباكينج اوف البيجمنت جرانيول. مش حكينا احنا بعد ما يصير في بصير في تصنيع لديفرنت للميلانين بصير لها باكد انتو جرانيول بنسميها بيجمنت جرانيول. بالاضافه اني امنع التايروزينيز اللي بيحول التايروزين للدوبا او دوبا كينون الخ الخ. فاذا انا عملت انهبيشن للتايروزينيز او البيروكسيديز راح امنع الفورميشن اوف الميلانين. شيء ثاني امنع المايجريشن، هذا المايجريشن امنعه عشان ما يوصل للاند اوف دندرايتس، فامنع المايجريشن. إشي تاني أمنع الريليز، أمنع الريليز of the pigment granules to be released into the to the basal cell layer أو to the keratinocytes. آخر إشي إني أعمل inhibition أو أعمل destruction للميلانوسايتس نفسها، فبالتالي لما أعمل destruction للميلانوسايتس بيصير في عنا inhibition للproduction of ميلانين. هيك انا بفكر لما بما اني عرفت البروسيس اوف ميلانين فورميشن كيف تتكون بقدر اعرف او بقدر احكم على ايش هم الميثودز او كيف بدي انا احاول اصنع دراجز ذات ويل انهبيت الميلانين فورميشن، يعني انهبيت الديسكلاريشن. اوكي هلا ديسكلاريشن بروسيس كيف بيصير هذا؟ هلا احنا حكينا نورمالي كيف بيصير في عنا الفورميشن اوف ميلانين اند برودوس اور سكن تون او سكن كلر. طب ايش في اسباب فاكتور ثانيه ذات ويل كوزز ديسكلاريشن، يعني بتزيد الكلر اوف اور سكن؟ وان اوف ذا فاكتورز اللي هي الهرمون، اذا كان في عنا بريجننسي، اذا كان في عنا ستريس، إذا كان في عنا irritation or pollution and even UV lights، كلهم هدول will activate factors that will activate the production of melanin. نبلش في الهرمون. لاحظوا هرمون في عندي ال MSH هو involved in the activation of melanocytes and then when it is activated it will causes skin discoloration. طبعا زي ما حكينا مش بس ال MSH برضو ال ACTH. الستريس برضو في عندها ريسبتر، الستريس ريسبترز اللي هم when the skin under stress it will release a certain receptor initiator زي ال ACTH وال ACH اللي هي adrenocorticotropin هرمون والميلانوسايت ستيميليتنج هرمون، حتى البيتا اندورفينز هدول بنسميهم كلهم البيولوجيكال، يعني هو بيولوجيكال ريسبونس بنسميهم ميلانوجينيسيس فانكشن، يعني هدول بلاي از ميلانوجينيسيس فانكشنز. هلا واحنا لما نتعرض طبعا للستريس في اذر كمان نقول ستريس فاكتورز ويل اولسو بي اكتيفيتد غير السي ار اتش والكورتيكوتروبين ريليزنج هرمون او الاي سي تي اتش ادرينو كورتيكوتروفين ريليزنج هرمون او الام اس اتش او حتى البيتا اندورفين. بصير في عنا ريليز للسيراتونين، بصير عنا ريليز للكاتيكولامين، بصير عنا ريليز للكورتيكوستيرويدز. بس الميلانوجينيسيس هم الاي سي اتش والاي سي تي اتش
والام اس اتش والبيتا اندورفين، يعني هدول involved او linked to the stimulation of melanocytes. They have their receptors, or their receptors are located in the melanocytes that will lead to increase the melanin production. يعني stress حقيقة is linked to many health problems زي الهارت ديزيز، زي الكانسر، حتى الايجنج. وبالتالي this will lead to change برضو مش بس على الهيلث، على certain organs in your body، برضو it will affect also the color of your skin. فالستريس mediated through many نيورو هرمونز احنا بنسميهم، او نيورو بيبتايدز which modulate the function of many cells on your skin، من ضمنهم طبعا الميلانوسايتس. الاذر فاكتورز اللي هي بنسميهم احنا الاريتيشن، برضو الاريتيشن في انيشيترز الها ريسبتورز ذات ويل اكتيفيت الميلانوسايتس، مثل ايش اريتيشن، مثل بوليوشن، مثل الرجنز، مثل انفكشن، كله هاي بتعمل لنا اريتيشن لاور سكن، اند ذس ويل كوزز ميلانوجينيسيس او انكريز الميلانين برودكشن. طبعا عشان هيك احنا دائما ليش بنحط من ضمن الكريمات، بنحط انتي انفلاماتوري عشان نمنع الانفلاميشن، بنحط انتي بتمنع الالرجنز، امراض بكتيريا، انتي بكتيريا لها، يعني خصوصا بنسميهم احنا ناتشرال برودكتس فيهم انتي بكتيريال ايجنتس، وبالتالي بتمنع يعني برضه بتمنع الاريتيشن اند بتمنع البرودكشن اوف ميلانين. كلهم هدول factors should be considered when you formulate your product، لأنه حتى ال irritation may stimulate برضو your شو اسمه your melanin production. حتى rubbing your skin على فكرة برضو بيعمل لنا irritation. UV light، شوفوا UV light لأنها حكينا إلها the most detrimental bad effect on the skin. وبتذكروا حكينا UV light produce free radical chain reaction. It stimulates many receptors، من ضمنهم stress receptors، hormone receptors، irritation receptors. And then when it stimulates these receptors it will bind to the melanocytes and تعمل لنا active لكل الميلانوسايتس يعني badly، and this will cause increase skin discoloration. Normally طبعا في عنا احنا pigmentation بيصير. Normal skin pigmentation عادة is influenced by اكيد degree of vascularity، قديش في عنا احنا blood vessels، قديش في عنا الamount of course ما حكينا عنها، الamount size and the distribution of and distribution of the pigment granule and distribution of pigment granules. Presence of carotene، هاي البيجمنتس الموجودة in our skin برضو بتعطينا السكن تون تبعنا different from one person to another. And قديش thickness of your stratum corneum. طبعا الهورني لاير او الستراتم كورنيوم، هورني لاير هي نفسها الستراتم كورنيوم، اوكي. الستراتم كورنيوم فيها كيراتين اند بروتين that is present within the stratum corneum. طبعا هاي بتشتغل على انها ممكن تعمل لنا scattering او absorbing لليو في لايت، عشان هيك بتعطينا different skin tone. Different skin tone. فإذا بس ال majors factors that affect our skin tone، مين هو ال skin tone is affected mainly by the size and the distribution of the pigment granule or the melanin. Of course the blood vessels will affect the amount of keratin in your skin also is a factor. I will stop.